آپريشن ڪري ٿي نه. جي. ظاهر آهي ڪتي کي جڏهن ڌڪ لڳندو آهي ته ڪتا چتا ٿيندا آهن. جي. باقي پنهنجي مضبوطي ڪرڻي آهي ۽ مضبوطي ۾ ٻه شيون ياد رکو هميشه. مان توهان کي اڄ اهو ٻڌايان ته هي جيڪي ٻاهران جيڪي به توهان جا مورچا آهن رات جي ٽائيم تي جيڪي زميني مورچا آهن انهن ۾ ضرور بي هجي. جي سر. ٺيڪ آهي نه 3 کان 4 ماڻهو اگر توهان چوڌاري بيهندؤ 500 ماڻهو اچو توهان ڪجهه نه ٿيندو. ٺيڪ آهي نه هي جيڪي مٿيان مورچا آهن نه اهو جڏهن هو ٺاهي کاڌو نه هڪڙو مٿي ماڻهو ان کي چٽڻ سولو آهي ٺيڪ نه ۽ هيٺي ماڻهو کي ڏکيو هوندو آهي. زميني. ننڍو هوندو ته هيٺ نه هيٺ نه ڪري ها ته تنهن کي ٻاهر جيڪي نه ٽي ٽي ماڻهو کڏن ۾ ضرور. ها کڏن ۾ لازمي اٿو ان ۾ سستي نه ڪجو جيڪو آهي اها سستي جي ڪري پوء اسان کي نقصان ٿئي ٿو. الله نه ڪري. ۽ انشاء الله پوليس جيڪو آهي پنهنجي جوانن جو بدلو وٺڻ شروع ڪيو آهي ۽ توهان سڀني کي ٻڌائيندا هلون ته ٻه ڄڻا هن جا باقي ويا آهن جو اسان ٻه نه انشاء الله 100 پورو ڪرائينداسين. پنجن جڳهه تي 100 جيڪو آهي توهان به ٿوري همت سان جو توهان وچ ۾ ڳڙ ۾ ويٺا آهيو ۽ سڀاڻي کان وٺي اسان هن سڄي پڪيٽ کي جيڪو آهي ٻيهر کان ٺهرائڻ شروع ڪيون ٿا ۽ پراپر صحيح طريقي سان. تڪليف آهي پر توهان جي ڀائرن جو خون به هتي هنن ڏينهن وهيل آهي هن جڳهين تي انهن جو سڀني جو حساب ڪتاب.